ہاں، میں غلام فرید دی اماں ہاں، میݙا ٻچہ مزدوری تے ڳئے، میݙا ٻچہ نکے ٻچے کوں کڈھݨ لڳ ڳئے، او شہید تھی ڳئے، اوندے اٹھ ٻچے ہن، چھی دھیریں ہن، ݙو پتر ہن، گھر موجود ہے، مزدوری کرن ہا ٻچیں لو، او چلیا ڳئے۔ ہݨ تساں کنے اساں انصاف منگدے ہیں، جو انصاف تھیوے اوہو ساکوں ملیا ونڄے۔ غلام فرید ساݙے بیٹے ہن۔ کجھ ݙینہوار پہلے وستی ٹوپ دے وچ ہک نکڑا گٹر اچ ڳئے، اوندے بچاوݨ کیتے اے ڳئے اتھاں، اے ونڄ کے اتھاں شہید تھی ڳئے۔ ساݙے کولوں اڄاں کوئی بندہ نہیں آیا، نہ سرکار دا بندہ آیا، نہ اپݨا ایں آلے آئن۔ تاں نہ انہیں کوئی پچھ کیتی ہے، نہ کشے کیتی نے۔ تہاݙے کولوں اساں اپیل کرنے، اساں کوں انصاف ملیا ونڄے۔ اوندے بعد اپݨا اساں معاف کہیں کوں نہ کیتے، نہ کریسوں۔ غلام فرید میݙا پیو ہے، اتھاں ہک ٻچہ ڳئے ٹب دے وچ، اتھاں میݙا پیو بچاوݨ ڳئے، ہک ہوئی ویلا حکومت آلی ساری۔ غلام فرید ساݙا ابا ہے، مستری دا کم کرݨ آئے وستی ٹوب دے وچ، ہک نکڑا ٻچہ ڳئے، اوکوں کڈھݨ ڳئے، وفات پا ڳئے۔ نکڑے نکڑے بھیݨ بھرا ہن، چھی بھیݨیں ہن، ݙو بھرا ہن۔ اڄاں تک وݙے وݙے لوک وی آئن، انہیں کوئی او نہیں کیتا، ساکوں انصاف ملیا ونڄے۔